شوعت عامات أب سعود خسرح ولا حنت معلت وانتخون كاب سرحي أقاري فلتن كاب حواتي أنا يزن أسكو كلهم دما سو حداري شوعت عامس ملو جنزب سددلنا النابي سلامتا أي رسعهون فتوات خطاتلتين كعب سلام متأخم لو ما عيلت حيزلكم زمت أخو مدب انتهي تمخرون الزبل حنت حافتي زحافة لي زانتا أي حيزلكم مزي كم تقول جزي زانتا أنبيم سود أخو حسابيك كافلايه نسخمون زانتا أسمعهم سود أخو حسابكم من مخرجهم كم تلمود أبكم انت نختصفر لا أقدي ما بتحتنا كلا بوكم فوتو نبزنا إذا حافتنا زانتا قبلكم لايك شير سبسكرايب مقباري ترسعوا سناي مكتتال زانتا كم زي زبل سلام كيف زحاب بيتي كابز كتاتلكي سلست عامة نقلن غير اللهو بتعمية زد نغاك زانبيتيك سكابت لك بهانك أو تأيي زد صبيكي كل جيزي إنا نبر لنا زحافتي أبيتي يغني اللي زحافتي بتعمية زمسكن إنا ناب قدايي كأتو أنا وين بتعمية أدكم زبلني قداي له مخرخة دالينير شمين عاقيقون سنبرلو أبعد عربي سدد كابز متصدمع شوعت عامتي غير اللهو أبزوشتي شوعت عامت قل نحوات أي زنبر زلهو كلهم هاب النمبر نبع اللخوخون زي يبلو حانت حافتي ألات النبجة نبع اللخوخوني سريحهم يبلعو إنها بلد تخور يلي أي هبني لك تشكني بالمو مليسو يابين سرحي قوامي حانت معال تقع كاب سرح واتي أي فلد كن واقا زي يبلو سسريحة نحواتي كوي كما يجيري تشكني خل حواتي كفاتوا معاتي كن دخيمون اللومس كلهم دماء سبحة داريو كن كابا يصبيو حساس لدهكن السي كان بخور جزع حلفنا تشكي ما يخيد له ولا ديدما نافي غناكي نعي أحواتكي سريحهم يبلعو يبلوني ماليسو دما عسرا بعسرا مريت لني أسرحيو أيام زبلوني أنا دما فريحة كيت ألموني دحار أب كالئ أوش تخي جزء دما رأيه إذا كل عامة تغميدس ماليسا حجي أوش تنخ جزء كندي عامة كم زوس دلي فتاري أمين دروي كسرحو ويستوسن عامة وسيخة أبوش تخجز دمو تعد ميون أين أسنن عسران شوعتن كيرأيه إن أبي انتاي تمخرني كابت خطات تخون مخرخة صباية صحف دمو أبزي حالكي كرت أبيتي مخاريتنا سبيليو زانتا أنا كم مخرك زد اللي خبرت حفتي برجز أب سدت بفلاي أو عد عرب كاب أودت نلعلي أوالد سلن سرح قالي يا سرح تركبوا وانت وهيلو سلز سمع ويز فلات مثلني أتعزبز حت قال نستيتي أنا أبنت 100% نحرد أوسيد ناس كم 100% خدكون تقل لنفسها راح تجني غا تسديتا ون بك أنا نفسها راح حنت حالف إن التشكيمة نزام زايد علامات راي حالف إن التشكيمة تنبر بطعم وحرتيا كم زغدي محقل زوز أنا حكو حنت برسنت خدكون تقل كم 100 تعزبز حت درجة مزحتي ودي خن قال سدتني خد بال نخل حالف إن التشكيمة كابن نوصل لعلي نبوزحات نحاد خل تقوى خونسي نوزحات كم زي هاوكو خم زي جور كلها خم زي جور كله زبليو بفلاي كم زخ قلت أنا حو قال يا سرح تركب قليلو سلزبهال مرعاكم مرعو تخينهم كاو قال يوم زصبيو زخوان نجر جور تخينهم نساق سدلهم يوم زصبيو نساون كوم بقى حلفنتيناتي لا يتوصل تزبزحت قال مالتي كابن نفسات تجنا نزوم تشكيماتهم زلا بزحات عينة حلفنتات نعوم تشكيما نعوم تجنا قياس بزح كاب أنا خمزي أزاي جور كنوا عليه تبلسي كمزي أزاي جور كله إله بقى وشتاس كقسن زي خيلي يزاز بس حسدتني كاو حسدت مسوس أنا سي انتاينتهم يرد أن مثلا كاو مسرح ناس قبل الحواتنا بقى فليز بلا فقري فليز بلا فتوت زخوانا بقى بطعمينا نس السعلهم لعل نفسنا نس السعلهم نجنا غلهم زخوانا نجر هيونا يوم ذهبنا يوم هي مثلنا زخوانا نجر غيرنا لهم ولا عاوي نجر كلسي نشتي مثلنا بقى نحنا سرحنا جنزب نرخو نعوم بقى خنهم كلنا عاوي نجر كو خووني خيليو نفسنا ون كدلينا نيري خوني نجر قد بقى حلف فيها نعوم كتجبر لهم تدلي كم ستقال صوت أن حسي كتشكنا لهم يبلمو هاي تشكنا لهم كعاب طعمي يزفتهم زبالتهم علتيو هيوتي مسرت أي مسرت أحواتك بقى فلي زبالة فتوتها قبل عليهم تحضر بفلاي كتفلا لخلخا كاوم كترحق كلخا ولا نولد تخون كومو سلازي انت خبلك اندلي مسيلكن قالو أحوات بقى خنهوم كلنا بطعمي إذا مسجنو كم يجرنا خمسة أنا يزرد لنا كم تنحنا نس السعلة ونسمون زس السعلنا أنت يخجبر الكي بخميك حق زك زول بتاعهم بعد زح حجزو خان تخوينهم كحجزو خا خم تنس خاص سرد كلهم ولدها خمل سلعلن تحت نزولو بزعوا عدميخا بزعوا أنا خي عامتات بزعوا تأمل سكاخت نورة الهوت زج إنه خم تنحنا نج إنه غلو
ኣለዉ እዮም እዞም ከምዚኦም ዓይነት ኣሕዋት ክትሕግዞም ከለኻ ገንዘብካ ከመይ ጌርካ ከም ትሰደሎም ሓደ ተሰቂቆም እዮም ዝሓቱኻ በቃ ልዕሊ መጠን ምስኮኖም እዮም ዝሓቱኻ ብድሕሪኡ ከመይ ጌርካ ከም ሰደድካሎም ስለ ዝርድኡ መሊሶም ንኸይሓቱኻ እተን ገንዘብ ንኸየጣፍእወን ኣብ ዝኾነ ቁም ነገር ንኸውዕልዎን ሲ ብጣዕሚ እዮም ዝጭነቑ ስለዚ ሓደ ቁም ነገር ይኾንም ወንዓኻ እውን በቃ ሓደ ሓላፍነትካ ተዓፁ ዓርሶም ክኢሎም እዮም ኢልካ ብኣቶም ትተኣማመን ከምኡ ድማ ብተዓርሶም ምኽኣሎም በኣኻ ሓገዝ ዓርሶም ምኽኣሎም ድማ እናኾራዕኻ ትነብር ገንዘብ ዝሃብካዮም እውን ኣይመስለካን ማለት እዩ እዞም ከምዚኦም ዓይነት ኣሕዋት ዳርጋ ዘይሃብካዮም ዳርጋ ዘይገበርካሎም እዩ ኣነ ብጣዕሚ ካብ ዘሕዝናኒ ስደተኛታት እዘን ኣብ ስደት ልክዕ ከምዚ ሓፍትና ፅሒፋቶ ዘላ ዋላ ሓዳር መስሪቶም ሓዳር ከይመስረቱ ስደት ይምፁ ዓዲ ይሃልው ይመርዑ ይውለዱ በቃ ህይወቶም እናመርሓሎም ዝነብራ ህይወተን ረሲዐን ንህይወቶም ጥራሕ ዝነብራ ንሶምን ከም ሓደ በቃ ከም ግዴታ ኣገይሮም ሓዳሮም ንኽትመርሐሎም ህይወቶም ንኽትመርሐሎም ንሳ ንኽትድግፎም ጥራሕ ከም ግዴታ ኣገይሮም ኩሉ ሓላፍነት ናብኣ ዘሸክሙ ኣሕዋት ዘለውን እናሰደዳሎም እንታይ ደጌርክለይ ክዝብሉ ገና ስርሒ እንታይ ኣለክ ዝብሉ ዝኹሉ ዓመት ፀኒሕክ እንታይ ጌርክ ትሕቲ መሓዙት ክናበሉ ሞራለን ዝሰውሩ ኣሕዋት ዘለውን ኣብ ስደት ብጣዕሚ እየን ዘሕዝናኒ እቲ ብጣዕሚ ዝጎድእ እውን ልክዕ ከምኦም ዓይነት ኣሕዋት እንድሕር ደኣ ሃልዮም እውን እናሰደዳሎም ቁም ነገር ኣይገብርዎን እቲ ገንዘብ ክሰደለያ ፅባሕ እውን ኢሎም ከም ግዴታ ስለ ዝቆፅርዎ ትሰደሎም የጥፍእዎ መሊሶም ከዓ ይሓትዋ ትሰደሎም በቃ ከምዚ ሰሪሓ ደኺማ ፅዒራ ትሰደሎም ዘላ ንዓኣ ዘድልያ ኣብ ዝኾነ ደረጃ ክትበፅሕ ዝግባእ ዝነበረ ኩሉ ነገር ስለ ዝርስዕዎ ሓደ ንሶም እውን ህይወቶም ኣይቕየርን ምክንያቱ ኣላትና ክትህበና እያ ኢሎም ተስፋ ስለ ዝገብሩ እቲ ገንዘብ ኣብ ቁም ነገር የውዕልዎን ንሳ እውን ዝኾነ ነገር ኣይትቕየርን ኣብ ዝኾነ ነገር ኣይትበፅሕን ስለዚ ንሶም እውን ኣይጥቀሙን ንሳ እውን ኣይትጥቀመን ክልቲኦም ይጉድኡ ኣለዎ ማለት እዩ ብፍላይ ድማ ንሳ ስለዚ እንታይ ክብለክ ደልየ መሲልክ ክብርቲ ሓፍተይ እዞም ኣሕዋትኪ ካብዞም ክገልፆም ዝፀናሕዎ ዓይነት ኣሕዋት እንድሕር ደኣ ኮይኖም ንስኸ ሰዲድክሎም ንሶም እውን ዘየመስግንኹ ወይ ዘይቕየርሉ እንድሕር ደኣ ኮይኖም በቃ ዋላ እናፈትኸዮም ዋላ ነሰሳዕክሎም ሲ ኣይብለይን ምባል ምጭካን ተላመደ እየ ዝብለኪ ፅባሕ ንጎ ከምዛ ዘለኽያ ጥራሕ ኢድኪ ድሕሪ 7 ዓመት ወይ ድሕሪ 10 ዓመት ወይ ድሕሪ ዝኾነ ዓመታት ዓዲ እንድሕር ደኣ ከይድኪ ንኣብነት ሓንቲ ሓፍትኺ ምስ ወዲ ጓና ህይወት ጀሚራ ተመርዕያ ሓዳር ገይራላ ሓውኩ እውን ከምኡ ጓልጓና ምፅኡ ህይወቱ መስሪቱ ሓዳር ገይሩሎ ፅባሕ ንጎ ናብዚ ሓውክ እንድሕር ደኣ ከይድኪ እቲ ሓውክ ንኣብነት ንበል ክርድአልኪ ይኽእል እዚ ኩሉ ዓመት ንዓይ ክትብልያ ንዓና ክትብልያ ኢሉ ክፈትወኪ ይኽእል ናብኡ ክትከዲ ከለኺ ምስኡ ክትነብሪ ከለኺ እዛ ሰበይቱ ግን ዘይክትደልየክ ዘይክትፈትወክ ትኽእል እቲ ሓፍትኺ እውን ከምኡ ሰብኣያ ዘይክፈትወክ ይኽእል እንተፈትዮም ከጋጣሚ ፀገምኪ ወለድኺ ጥራሕ እዮም ክቕበሉኹ ዝኽእሉ እምበር እዞም ሕጂ ትሕግዝዮም ዘለኽ ህይወት መስሪቶም ዘለዉ ኣሕዋትኪ ጥራሕ ኢድክ እንድሕር ደኣ ከይድክዮም ሓብ ሓንቲ ክልተ ለይቲ ንላዕሊ ምስኦም ክትሓድር ምስኦም ክትቅመጥ ኳሲ ዘይክፈትውኹ ይኽእል እዮም ማለት እዩ ስለዚ ካብ ሎሚ ጀሚርኪ ንነብሰይከ ንፅባሐይከ ንመፃእየይከ ዕላማይከ ጉልበተይከ ዕድመይከ ምባል ኣይትረስዕዮ ኩሉ ግዜ ክትዝክርዮ ኣለኪ ኣይብለይን ኢልኪ ጭክን ኢልኪ በቃ ምኽላእ ልመዲ እየ ዝብለኪ እዛ ብ20 እንድዕት ሃይ ማለት እዩ በዚ ኣጋጣሚ ኣይተረድአንን ነገር ግን እዛ ትብልያ ዘለኸ መሬት እንድሕር ደኣ ብጣዕሚ ዘጠራጥር ኮይኑ ልዕሊ መጠን ዘጠራጥር እንድሕር ደኣ ኮይኑ እንተዘይተስርሕ እያ እንድሕር ደኣ ክሕድንዮም ኢልክ ትፈርሕ ኮይንኩ ማለት እዩ ንዓኣ ከየስራሕኺ ኣብ ካልእ ተለቂሕኺ እንድሕር ደኣ ተለቂሕኺ እውን እዞም ኣሕዋትኪ ሃብና ካብ ምባል ክቁጠቡ ይኽእሉ እዮም ክርድኡልኩ እውን ይኽእሉ እዮም ንስኹ እውን ዋላ እኳ ኣሕዋት ክትሕግዝና ደለኸስ እዚ ልቓሕ ከገድደክ ስለ ዝኽእል እቲ ልቓሕ ቀድሚያ ስለ ትህቢ ልቓሕ ክትከፍሊ ኢኺ ስለዚ ብዝተኸኣለ መጠን ከምዚ ትብልዮ ዘለኺ ኣብ ውሽጢ ኣብ ማእኸል ከተማ እንተስ ኣካርየ እንተስ በዓለይ ተቐሚጠስ ክጠቕመኒ ትኽእል እያ ትብል እያ እንተስ ሓንቲ ዝተሰርሐት ወይ ክልተ ገዛ ክኸውን ይኽእል ወይ ዝተጀመረ ክኸውን ይኽእል ብሓፈሻ ከምቲ ኣብቲ ከተማ ዝሽየጥን ከምቲ ዘለካ ዓቕሚ ተለቂሕስ ክእክወዮ ትብልዮ ነገርን ኣኻኺብኪ እንተትኸዲ ሰሪሕኺ እንተትኸዲ ዘይተጀመረ ወይ ድማ ዘይተፈፀመ ነገር እንተኾይኑ ወይ ሕጋዊ መሬት እንተኾይኑ እውን ሰሪሕኺ ብታ ዓቕምኺ 2-3 ክፍሊ እውን ክኾና ይኽእላ ብዓቕምኺ ሰሪሕኺ ዓድኺ ምስ ከድኪ እታ 20 ብ20 ትብል እያ ዘለኺ ድማ ሸይጥኺ መሻረፍኪ እንተትገብርያ እየ ዝብለኪ ክብርቲ ሓፍተይ ንሎም መዓልቲ ዝነበረትና ፃንሒት እዚኣ እያ ትመስል ኣብ ቀፃሊ ቪድዮ ክስካዕ ንራኸብ ሰሰናይ ንዓኹም ባይ ባይ